إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أما بعد، فإن أصدق الحديث كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة دلالة، وكل دلالة في النار. معاشر الإخوة والأخوات، أحييكم بتحية أهل الجنة، ألا وهي السلام عليكم ورحمة الله وبركاته. وبلين ربي سبحانه وتعالى قال لنا والحمد لله ربنا جاء ولتم ديبسي سورة الأنبياء خيس جراء ورقرتي ربي سبحانه وتعالى إلما قدرتي جارتي أبا عزير المربيتي عيسى المربيتي ورجعوا بل نقذف بالحق على الباطل حق قرتي واهيتنا قرآن خنقرتي دررت كجيب الردر بنا حقه دغا فيدمغه قرتي فيدمغه قرتي نچچب صدارا غدا فإذا هو زاهق يعني ذاهب نديما. ولكم الويل جاء ربي سبحانه وتعالى ولكم الويل أيها القائلون لله ولدا ولكم الويل إيه دنينا قرتي جهنم لقى جهنم سنيته أيها القائلون يا ور قرتي ربين المقبجو مما تصفون يعني تقولون يجو وتفترون وان جتنرا وان أمتنرا وان أمتنرا أشد يجو. ثم أخبر تعالى دبار رانتنا يعني عبودية الملائكة ملائكانا كارتي ربي سبحانه وتعالى قبرته ربي سبحانه وتعالى قجاني هل كان يقويا كتسبيا قدن هل كان يقويا إباداك قدن ملائكان جتشو ميجني في إنسي لالي دلقا ساني دلقا تيني ملائكان الكني قويا ربي سبحانه وتعالى قبرت قنما تسبيا قوتي قلقلة تسبيا قوتي وانجو ربي سبحانه وتعالى خنشفتي قرتي وله من في السماوات والأرض يعني وله ملك من في السماوات موتمان قرتي ورسمي خيسة جرو موتمان سمي خيسة موتمان دجيرا شفتي تربيتي تربيتي تنم تكوتي متي تناف ربي سبحانه وتعالى وانجو وله سبحانه وحده أدتي سقفافتات ملك السماوات موتمان سمي تربني وملك الأرض موتمان قرتي دجي تربني تربيتي أدت تربيتي سبحانه وتعالى. ومن عنده يعني من الملائكة لا يستكبرون عن عبادته ومن عنده يعني عند الله الملائكة ملائكة ربي برجرته لا يستكبرون إيرو إفن قدسا عن عبادته عبادة سارة ربي قبرورة ربي فارسورة قجتشورة أبدا إفن قدسا يعني لا يستكبرون عنها كما قال سبحانه وتعالى كربي سورة النساء خيزجي لن يستنكف المسيح أن يكون عبدا لله. شوف ملال وانجو ربي سبحانه وتعالى لن يستنكف لا يعني لا يتكبر يجو المسيح عيسى عيسى ابن مريم نبي الله عيسى نفين قديسو إنبون الرا أن يكون عبدا لله قبل ربي تورا عبدا لله. شوف إذا النبي الله عيسى مخلوقة نعم مخلوقة وليس بخالق. لن يستنكف المسيح أن يكون عبدا لله ولا الملائكة جي ربي سبحانه وتعالى ملائكة لين ولا الملائكة المقربون أينو ملائكة المقربون كجبريل فا ومن يستنكف ومن يستكبر يجو نمني في قدس عن عبادته عبادة سارة أه؟ ويستكبر فسيحشرهم إليه جميعا ولك أبي قرتي قافا قياما قرتي ولك أبوتا شوف قرتي نما عبادة ربي الرائف قدس نما صلاة ديسي تنقرا غيس ديم خيبادة ديسي عبادة ربي تنرائف قدس شوف قرتي ربي سبحانه وتعالى إصابة ثاني خنوفتا تناف وله أي له وحده أدت ملك السماوات والأرض وله من في السماوات والرسمي خيس جرو والنسمي خيس جرو موتمان قرتي شفتي تربيت تسمي والأرض يعني ملك الأرض موتمان قرتي دتشي اللي تسات ومن عنده يعني عند الله من الملائكة لا يستكبرون إذن قدسا عن عبادته عبادة سارة ولا يستحسرون أبدا وانجوا ربي سبحانه وتعالى ولا يستحسرون يعني لا يتعبون إن ددبا ولا يملون إنفة إن ددبا إنفة مال الرا عبادة ربي قبرورا مال الرا ذكري قدورا يا إخواني ميلالا نتمو مخلوق نغرتي إنسي في جني جنو غرتي صلاة نيفنا ذكري نيفنا قرآن نيفنا سيقالي social media كان قبا غرتي إيو قفا أكوان إن إسا كان غرتي جنة سينو أكوان إسا أسر إينو غرتي نميو فيو في غرتي فلورا بربادوف سيقالي صدقا مودرني تنان غرتي نمو busy تيچو ولا يستحسرون لا يتعبون إن ددبن جيشو إن ددبن ملائكان ولا يملون هنفة إيه مالف يسبحون الليل والنهار لا يفترون يسبحون الليل والنهار هل كان يقويا قرتي تسبيح قرنبو هل كان يقويا هل كان يقويا يسبحون ربي نقول كل ليسا ونسان ملر قل كل ليسا الليل الكن والنهار قويا الكن قويا قرتي تسبيح قرن اين هم الملائكة لا يفترون قرتي لا يفترون قرتي إن ددبن يجو ايه لا يفترون إن ددبن هم إنسان دائمون في العمل ليلا ونهارا دائمون في الأمل كان جاي ابن كثير ويتفسر فهم إنسان دائمون في العمل دلقاي رتورا جنماس قلقلاس ذكري قرن ليلا ونهارا مطيعون قصدا وعملا قادرون عليه كما قال تعالى مالجي رب سبحانه وتعالى لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون لا يعصون الله ما أمرهم أبدا والربين إسان تأجج درون دابة ويفعلون ندلقا ما يؤمرون وان تأجج من دلقا وان تأجج من دلقوا تنجروا مسجدا ويتنو يامي غرتي ويتمؤذن غرتي أذانا نيامي دقوا تنجروا وان تأجج من دلقوا جرا دلقوا تنجروا شركي ديسا شركي دلقوا جر سيري ولقروا ديسا سيري ولقروا جر أبو صلاة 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 تنجر أبو حرام ديسا حرام ديسو تنجر أبو زنا تندياتنا ولا تقربوا الزنا زنا غرتي هنو نما رب رحمته قد ملي لا كجر إذن الملائكة لالمه يا إخواني يسبحون الليل أما غرتي أبو غنم غرتي ودو أدون إمباني سبحان الله وبحمده تنا وقد بجي سبحان الله وبحمده سبحان الله العظيم تنا وقد بجي قلقل ودو أدون سين اللي ودو أدون إمباني غنم نيت قلقل ودو أدون سين غرتي نيت سبحان الله صوابة تباتي متي بيكر يوم القيامة بأفضل إرجالا وان غرتي نمدي دفون غافا قيامة سي أكاونتي جايبة قولوا جرا لالدو ملائكان يسبحون الليل والنهار هل كان يقول تسبيح قرن لا يفترون قال إن تدبني نفتن إن تدبني نفتن إني لا أسمع أطيط السماء جيمي رسولي صلوات ربي السلام عليه أبو كي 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 سكرتي سميتين دقياجا سميتو ركنا كي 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 جت سكله كي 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 إن أجر رجزي أنا مني قرتي وان تكررت ألبه واني نير ألبته يو الفاتي كي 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 جت إني لا أسمع وأطيط السماء جاء رسولي صلوات ربي السلام عليه ما فيها موضع شبر جاء تركام في تكغرتين أرقمت إلا وعليه ملك ساجد أو قائم سميتا سميتا خيسة غرتي بك غرتي بك شبري غرتي تاكو تكنا غرت ملائكان تنتقوتي سميتا غرتي خاني دابتا خاني سجود إبادة قراني يجو سبحان الله يا ربي يا ربي خان الكن غرتي رفابولا سبيني تدبرتي خان الكن قاترابولا سبيني تدبرتي غيا خان صلاتو صلاة خان يو أسري صلاة زوري انجرو زوري يو صلاة أسري مغربا عشاء انجرو غيا خان الدبيا شوف التلاعب لا لكت صلاة التبجر مي أمني دليخون غرتي يوم القيامة أزري مالو ما يمچوتين مالو ما يمچوتين يسبحون الليل والنهار ملائكة الكني غيا تسبيح غوت لا يفترون خندتنا من خنيفن يا جرخين إيجا ها إذن دوبا قرتي أم اتخذوا يا ربي سبحانه وتعالى أم اتخذوا آلية من الأرض هم ينشرون أم اتخذوا نيقولتني إذا قولتشون دندمو بل اتخذوا يجو أم اتخذوا أي بل اتخذوا نيقولتن آلية سلام قولتن بو ربي يزت وان قبرن آلية ما يؤبد من دون الله من الأرض دچيرا بييرا تولفتن سمنتورا أما تولچن أما بييرا تولفتن أما وان بييرا بو غرتي دابرا تولفتن أما ميترا تولفتن إيغا هم إسان ينشرون أبو نمدو يعني خاصة إنسان سنمني إسين تولفتن كن نمدو يعني خاصة سنمني إسين تولفتن كن نمني أجيزا نمني أجيزا خدو يعني خاصة إيغا بوليسو أهم إسان يهيون الموتى وينشرونهم من الأرض كان جي الله كان جي فسر ابن كثير رحمه الله إيغا أم اتخذوا نيقولتني آلهة سبوني قولتني بوليسو آلهة سنما قرتي ربي أسي قبرمو قولتني من الأرض دچي راخة الفتن دابر راخة الفتن ميتر راخة الفتن إيغا هم إسان ينشرون يعني أهم يهيون الموتى أبو نمدو يعني جراجسني سنمني خيسان كن نمدو يعني جراجسا بالله عليكم ميغا فدا وينشرونهم من الأرض دچي راوني خاسني نمدو دچي را غرتي كجروني خاسني كافا قياما ولني قبني أي لا يقدرون على شيء أبدا جوابني لا يقدرون على شيء إن دندن أهم يهيون الموتى وينشرونهم من الأرض سؤال وان قافتن قرتي سجرنا أيها الكفار سنمني سنقبرتن كن فوتوني سنجلتي سني قبرتن تن إيقا سنمني أدى أدى خيس ربي يسي قبرتن كن أهم إسان كن يهيون الموتى نمدو ينجي راجسني وينشرونهم من الأرض دچي راوا كجروني خاسني قبري خيسان مني خاسني جوابني لا يقدرون على شيء إن دندين لكن دندين إيغان دندين يدوب غرتي فكيف جعلوها لله أندادا أكمي دوبا غرتي ربي أستي غرتي غبرتن يا ريرو Akkamin rabbii asitti gartee sanama kana gartee yaammattanii gabbartanii sodaattan keef egaa obboleessoo akkamitti taati dubbiin akkanaa tun? Law kaana fiihimaa aaliyatun laal gaama dubbii ajaa'ibaa daliila aqlii gartee yoo dubbiin namaa galte law kaana fiihimaa aaliyatun law kaana fiihimaa fiihimaan eessa? لو كان صوتي فيهما أي في السماء والأرض آلهة أي سنم سنمني أصوجراتي ربي جنا ونيس ربي جنا قبرتنتون ربي التني قبرتنتون أصوجراتي إلا الله يسمى لفسدتا سمي في دتشين سلابده. نعم سمي في دتشين سلابده أكمت بيتك بريزدانتين لما نبولشا biyya takka taqlaa ministeer lama ka walqixa aangoo qabu ni bulcha. Pirezidaantiin lama ka walqixa aangoo qabu ni bulcha biyya takka hin bulchu. Mustahiil abadan. Yoo gartee filannoo irra wal dhabanii gartee akka malee onni jaanii walit dhiyaate. Amma irra deebisan amma paawar sheeringii jaaniiti gartee kursii kannaniif. Si galee? إذن biyya takka keessa pirezidaantiin lama numan jirre. Hakunis asii farramu, hakunis asii farramu, hakunis gartee kanan ta'u jedhu, hakunis hin ta'u jedhu. Booda wal fixanii jechuudha. Wal fixan. Aangoon tanuma nam takka oote abbaa. Isumaa farramee, isumaa baasaa, isumaa waan fedhe godhaa, isumaa gartee paawara itti qaba waraana irrattis. Waraana irrattis paawara tokkumaa qaba. Waa cufa irratti paawara tokkumaa qaba. Keef. Aalama kanarra samii fi dachii tana keessa osoo rabbiin lama jiraatee lafa sadataa samii fi dachiin ni baddi. Kaan asii achi tulluu tana naa uume jee fudhata. Kaan asii Noorz Ameerikaa fi maarree gartee gamana naa uume jaa. Kaan gamana gartee kara Eeshiyaa kana naa uume jee kaan Afrikaa naa fudhata jee gartee wal fixan. Tuni tiyya tuni tiyya tun teedim tiyya. Walaakin alhamdulillah rabbii tokkicha. Ka samii uume, ka dachii uume, ka malaayikaa uume, ka ilma namaa jinnii fi insii uume. Kanuu kana dhabamarraa nu argamsiise. لو كان فيهما أي في السماء والأرض ميلالي دبي أجايبا ما دبي تنسموت دليس لو كان فيهما أي في السماء والأرض آلهة أي سنم ججو يعبد من دون الله إلا الله ربي مليس لا ربي توكيتش مليس نمني نمني برا ربي برا خباورك أبو سلا جراتي لفسدتا بدي سمي في دتشين قال سمي في دتشين بدي فسبحان الله فسبحان الله قل كل يا ربي سبحانه وتعالى إسا وجه سنمني جراتشو إسا وجه ربي برا جراتشو را قل كل ربي فسبحان الله قل كل يا ربي وانسان ملرا رب العرش أي صاحب العرش رب العرش وني جالف وني ربين أومي عرشي وما ربين أومي را إرى قدون عرشي كرسي ربي سمي في دتشي را قدو كرسي ربي أكنا ما قرتي لفا دري قدو دري بلو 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 قدت أمرتي كنا ما دربيت كرسي ربي قدين نسيتشو سمي في دتشي را قدو سمي في دتشي كرسي ربي براتو هذاك كرسي ربي را عرشي را قدو ملائكان أفران قرتي عرشي ربي باتي دابتو قاچه gurraatii fi as jidduu amata 100 meeqa garte ama 100 meeqa fardaa yoo gulusiifte way hunda qabdu asirraa as dhufuuf maleekaa gartee arshii rabbii baattee dhaabbattu akkaan irraa dubbadhu rabbiin naa fayyame hadiis sayyaaqet albaanii sayya godhe gartee ka maleekichi kun mataan isaa torban torban samii torbaffaa jiru ka miilli isaa dachii torban dachii jala jiru قدنا لا لا بليسو شوف مخلوق شوف مخلوق رب بليسو مخلوق ربين أمي إذن دوبا عرشين مخلوق ربين أمي قدو إرى قدو مخلوق ربين أميت عرشين جبريل قبلا قرتي دبجا وجي غافر رسولي صلوات ربي السلام عليه أرك قبلا دبجا كابا في كبا قال بها في ديها شوفه شوفه جبريل يجو عليه السلام. وهكذا إذا ربي سبحانه وتعالى Guddina Rabbii beekuu qabna yaa jara keenya. فسبحان الله ربي سبحانه وتعالى كل كلاوه رب العرش صاحب العرش ربي أرشي قدو أومي عما يصفون أي عما يقولون وان إسان جانرا ربي قرتي إسا وجي قرتي سن ربي برا جرار كل كله ربي سبحانه وتعالى ربي برا ربي وجي جيران كل كله ألا كيفو ربي ماري تكو تو قرتي ملايكا چنا تكو إسا أومي تلو چنا تكو إسا أومي نمني جو انجيرو انجيرو خرويتي أفوفو دنده انجيرو yoo rooboot gartee elektirikaan tolchu gartee tolchan gartee kun uummata tolchanii gartee dubra babbareedaa tokko jaanii galee achi imma gartee Elon Musk fi Chaayinaan daddalaguu jirtu yoo taate malee. Galee warra sanuu ruuhiitti afuufuu hin danda'an mee gartee inni jettu. Hin jiru jechuun ruuhii hin danda'an abadan. Ruuhiitti afuufuu hin danda'an waan du'e kaasuu hin danda'an si galee. Madeen gadda gartee Chaayinaa gartee Jiin pirezidaantiin gartee Chaayinaa sanii fi Putiin gartee teekinooloojiidhaan gartee akkaataatti umrii wal dheeressan jaanii gartee haasawan. Umrii kamii dheerannaa? Laal namni kun aangoo irraa bu'uun fedhu bara. Egaa mootonni Ameerikaatu dirquma seera Ameerikaan itti tumtee malee sila aangoo irraa nam tokko bu'uun fedhu abbaa. Seera gartee dur itti tumanii gartee amata afur afuritti yoo gartee afur ni bulcha. Egaa afur bulche booda ammaas lamada yoo dorgomee moohee takkatti deebisaa saddeet ni bulchaa saddeet booda ugusadii gartee dorgomuun hin jirtu seera tumanii lafa kaayan. Seeruma santu isaan dhoorka malee sila irraa nam tokko bu'u hin jiru. Imtihaan.